بورن چمانات من دی بوچا گنتی شیدائی رب قسم نا لیلا دوست بھی تی زیبائی تو رازی بے من رازی ان چونکا یہ دنیا ہے رب قسم نا لیلا دوست بھی تی زیبائی تئی چم کمارے تئی گپ کرارے تئی لنٹ گلابے دنگان کترے ہستے وفاداریا بھی وفائے کرتا دلانو سودائے رب قسم نا لیلا دو سبھی تئی زیبائے بورے چمانا تی من دی بھوت گنتی شہدائے قسم نا لیلا دوست بھی تی زیبائے بورے چمانا تی من دی بھوت گنتی شیدائے رب قسم نا لیلا دوست بھی تی زیبائے فرمائش شنو کنڈی امام بخش مندازی ہے یوسف خان مندازی ہے صدا کنی فرمائش مرلا خارق ہوئی ہے عبداللہ خارق ہوئی ہے بھائی سنگت ہے عزیز سادے نے شہبازہ را فرمائش ہے عصمت اللہ نوٹی سی ہے عطا اللہ خرق ہوئی ہے